بسم الله الرحمن الرحیم. سلام بلابستر، سلام شمید جانر من بمیرم. به همه برنامه ایلیجار خوش بمایید. ای سفر برنامه ایلیجار من می آقای دوربیندار دکفتی ماشین درون ماشین گاز بوده به طرف که اره به طرف غرب گیلان. آقا هی بشیم انزلی رد کدیم، انزلی تومان بود فرسیم کبورچال رد کدیم، فرسیم تازه آباد که رد کدیم اره تک بشیم به طرف شفارو. آقا هند دریا کنار هی بوشو تا فرسیم به روستای بسیار زیبای کلیما. این برنامه میان اول بشیم به سر وقتی که اردیکدار نزدیک به 400-500 تا اردیک داشته. بگو آقا 400-500 تا چیه بره؟ نزدیک به 200,000 داشته میه. همه بفروخته ما برای الان چند تا میره بوانسه میکار هنه. بعد از اون را گفتیم بازیم بشیم آیه طلایی ورجه. طلایی نوا گفتن که واقعا ان مجتمع آدم گنه مجتمع طلایی همه چی داره، بغلمون، اردیک، شترمار، دیتره بگویم کنس دار، ماهی، هر چی تو بگویی که مجتمع کشاورزیه برای را قربان. آقا بعد امره وسطم بردن ایت کارگاه صنایع دستی که یعنی کار بیشتر در مورد گلیم بو بالا میستر. دنبال را دکتیم ایستری امره برده بگو آقا بازیم بیشتر اوی ایت کارو خوب شما رو نشان بده. بگو اون کایه بگو خمیر کاغذ چگونه بگو خمیر کاغذ چیه؟ بگو تمام ام بگوانی که آدم پیشانه ده هر طرف و طرف نیه خیابان عشان جمع کنه ده برده خمیر چگونه ده. بگو انکی بابا آفرین. آخر پسری آقا امره بگفتن بشیم ایت پیرمرد اوی سه حق دوست جان سال تی منتظر بشیم انی ورجه بیدینیم تو چی کار داری را دیگه بشو اونی ورجه و شما را خیب انا بگویم بینیشینید ام برنامه تا آخر فنجرین مخصوصا من و اون پیرمرد مرا بلانست. ای درویدر اگاوان دینی ای درویدر اگاوان گوش جهمدن شماره داره، همه شماره بندیه عشان شناسنامه دارد، عشان اگاوان گوشن شماره داره به دلیل که اگاوان وقتی که آمپول زند معلومات بگونه که کینته گاو آمپول بزنه کینته نده، عشان ثبت اینترنتی بوشتنه در فضای مجازی، عشان اگاوان همه نام دارد خوشنه شماره بندی دارد، عشان منم کیشن حالا بده باشم بیده هنیشنه نه اره بیدین چی جایی سنا بره اره بیدین اردیکانه بیدین چی آرام و قرار بیفتین خوشنه همه منتظر ده گنگ نه جواب نه آره گنگ ولی میگه باشه نه حلی بخو ای جان آقا سلام بره عشان همین منتظرت بره قربان. وقتی که آدم دینه برنامه تحویل گرد انتظار وقتی که داره آدم که آقا بای بدم دستگاه بزنم بره آقا شما دستگاه عشان خیلی خوب آقا می دستگاه بزنم ضد کرونا. سلام آقا اینا قربان جانی رو ما بمیرم بلا میسته. سلام علیکم جان قربان آقا اینا قربان مخلصم آقا بلا میسته جانی رو ما بمیرم. آفرین با تو احسن. از راجبتی ان اردیگان امیر صحبت بکن برای را قربان. چی بود چطور ان اردیگان باردی ایه چند تا اردیگ داری ان اردیگان از کی باوردی چطور پیلا کنی چطور داری چطور فروشی حتی باقی زمین صحبت بکن. ازم بزرگ شما من 15 شهر اردیگان از ورامین باورده. درجه یک یا درجه دو؟ درجه یک. خواه
1800 تا اردک آورده. برابر. تقریبا یک ماه توری من دور توری بودم دانمانه بودم تا یک ماه و نیم. بعد یک ماه و نیم صبح بله کنم برم بیجاسر چه دنبال دارم. غروب آورم یه مقدار تا بعد یک ماه دیگه راشه غروب دانه دهم. دیگه صبح نه دانه ندارم. الان شد چه ماهی؟ الان عشان وجود سمایی. حالا بس هنی باقی ایت سماد باقی داری. دیگه تمانه بده که پروشون دی. سما اردیگان پیلا کدی تو؟ بله. وای 6 ماه پیلا کدی. نه ده مسما جا فرق کنه جنسان فرق کنه. جنس یک و دوی سه عشان. بله. خب حالا بره بگو عشان دانی چند فروشی الان؟ الان دانی 60 میگه فروش. چند بیه؟ دانی 8-500 نبیم. چه خرج مامو تفارسی آیه؟ حداقل دانی 15-16 تا میخرج بگیر. خود بابا. هایدن 15 تومن خرج بگو دیگه. الان 60 تومن فروشی. بله. آن خوب نیه. چرا شو؟ آن جای خواب بره. ایسه های خوشی. بله ها. های خوشی شب و روز یه سه ماه بخفتی تو. شاید 4 ماه طول بکشه. 4 ماه های بخفته هم اردیگان پرستاری بگیری. آنم که اردیگان چیزه اشنه؟ آها. ای جناب نازم آتش بیدن زمزنی اینقدر که ام بجارسه سرده اتم میخی جانا خیال کنه زلزله دیگه اتم پرکم میگازم خورن کس بکس بره چون سرده چی سوجوبا دیدم فخیال کنی از سوجانه کل سابق سوجانه کل قاکیان پاک اویه بره آتش فگودیم و این سریان آدمان همه دور سنه عشان موسیقی از خدا خواسته که باید ای گرما بخوان عشان هر کدام ایده گب دارد انکی میورجه سه انگوی آقا ما سالان سال کشاورز نمونی بیریم با همه چرا میگه با چون نگیریه مرا پخشانو کنیه آقا تی جانبی برم خاصه توگوی خود نمونی بیریم با هم که نام بگو به تمام دول دنیا تر باشه ابو طالب سندیانی از همی سندیان از همی سندیان من 10 سال مددکار اداری کشاورزی رضوان شهر بودم 10 سال مشن من همکاری داشتیم مهندسان بودمی بجاسران گردنی می مردم تیمجار گرفتنه تیمجار مهندسان امین تیمجار گرفتنه انا مهندسان امین حرف همیه ندخن همون میز بوش نشتنه حقیقت آفرین اما امین تیمجار گرفتنه عشان بودمی بجار آقا اون بجار بالا سره اون بجار کم داره کم ساخت داره ام بجار با عتب بکنین ممکن من همکاری داشتیم جایزه به خدا بیام بده احسان بخش کتاب جلد 3 من الان مازگم جایزه فکرم درم خانجا بشابچی مرا زنبور اصل بدن جایزه کی آیت الله احسان بخش بله یادش بخیر خدا بیامرزه بله خدا بیامرزه بله من روشن من 10 سال همکاری داشتم بس خود بجارم داشتی بله من 2 هکتار هم بجار میشینه اصلا که اردیگزی بله من برازه زکا آقا بعد رات گفتم بشم آیت طلایی ورجه آیت طلایی تمام دول دنیا شناسد در شتر مرغداری یعنی از مرغانه حتی شروع کنه تا شتر مرغ فرسانه به آخرین مرحله یعنی از سر بیند این ایتی بیشیم دکفتیم این مجتمع درون بیدیم فقط شترمرغ نیایه بره ای که مزرعه شترمرغ نه هنسر تا هنسر نزدیک 2,000 شترمرغ از ریز تا درشت حتی نه چقدر از او را دکفتیم بیدیم ام بغلمانن چیه از او را بیشیم بیدیم استخر ماهی چیه از ارا کنسدار از او را دی چی بگوده آقا تمام دانه هایی که برای ان شترمرغ باید استفاده بگود در سطح استان همه باورده ای عشان دانه آماده کنه واسه عشان فدگی بیا آقا انکار حالا ای که کار خوبیم که داشتی گفته آقا دانشگاه آدمان باید ای ماشین کلاس بلغمان یاد بگیرده ان لسان ایشته ترم درسی و بعد این سری آدمان بارده ای اشتغال زایی بگوده آقا از ام بهتر خدا وکیلی خودشم شب و روز هویه خود زگانه مرا دوی آدم همویه بکاره گفته اشان بعدم حمایت بکنه چون بلا میسته
دینی آقا خیلی به اشتباه ما ات بیدام کرده گویمه خیلی به اشتباه آن اردیکنه گوهن اردک اسرائیلی بعد بگوید نه آقا اسرائیلی نیده اشان اردکهای اصلاحی ده اصلاح شده الان به این آیا گوید نه آقا نه اسرائیلی ده نه اصلاحی بگویدم چیه گوید مسکوفی یعنی او را بادکوبو شوروی او را شنیده محل یعنی مسکو گوید مسکوفی اشان اون نجاده ده انم یاد بگیفتیم تو ما نبوش اصلا بشیم اره فنجرین اره آیا زایشگاهی ان شطور مرغان بالا میسته اون اتاق ندینید اتاق اوی همه با دو خشد اشن هوی مرغانه کند هوی دو خشد هوی زک چند بعد اشن زکان کم پیلا بخواد اورد آیا بکنه ایت مرحله انه البته ام مرحله سوم چهارم فکر کنم در اصل اشن یه کوچیک بخواد بعد جای دیگه بسد حالا ان شاء الله امر برد اویه آیت لای تو بیر بگو الان ان کم مرحله ببین اولا مرحله اول انه که آیا تخم نهن مادر داره بعد بوردیم جوجه کشی بکردیم بعد بوردیم بعد از جوجه کشی ان اتاق اولی تا 10 روز مانن بعد از 10 روز این اتاق دوم تا 20 روز مانن بعد از 20 روز شون اتاق سوم تا نزدیک 1 ماه از اتاق سوم بعد مثلا به 35 روز 40 روز بعد یواش آخر دفعه مشتری رو شوره عشان چون به خاطر اینکه آخر مرحله دیگه از دنبال نه تمام باست برج 7 یه تخم گذاری نرن عشان آخرین تحتمه گله جوجه های شترمرغ همه عشان بعد حالا با پیلا بخوندی نه الان 2-3 روز دیگه فدم بشو گیرم بله شترمرغ های مولده چی کنی؟ ان مولدن آیا عشان بفروختیم عشان دونه 1 میلیون تومان 1,250 تومان 2 ماهه 1 میلیون تومان 1 ماهه فدم مشتری عشان الان هم بزرگان هولوش 12-13 تا 15 کیلوه که 2 ماه و نیمه الان عشان گوشت صاف کیلوی چند آیت لای؟ حدود 140 تومان اتو زنده عشان که نه عشان که بچه این عشان کشتاری نین کشتار پلاو به هلوش 100 کیلو وزن کنه بعد از کشتار کنه الان با عشان بشن عشان بله بفروخت مشتریانا عشان غذا هم فدیم چون غذا همه تولید کنه و انت های بزرگ آیا اختص بشه من گوسفندان تر نشان فدم که گوسفندان کاربرد گوسفندان داره من مجموعه چیه حالا تو گوسفندان نشیم تو یه ورزیم دور تو میره بگو الان آدمان اسم کرن تر دینت مرد دینت ام برنامه افندیرت اسم جوانان الان اسم آیت لای جان و یعنی ان آیت لای کارا بگودی اما نم تنیمه مثلا الان تمام دول دنیا ترشنسه دی آیت لای الان جوانان تحصیل کرده اسم مثلا به اون تی ورجه بله اصلا انتظار دارد درس بخوانده ده آقا مثلا پیش ته بولمون امارا فد کجدانه کجی اما نخه این پیلا کنیم تو چی راهنمایی کنی الان کارشونه تنی بگونی ما بمویم ان راهانو کلن صاف بکدیم هر کس از ما کمک بگیره خیست مثلا پرورش فده از 0 تا 100 عشان کمک کنیم 0 تا 100 عشان راهنمایی کنیم عشان غذا فدم از لحاظ مریضی ساپورت کنم کاملا پشتوانه عشان هستم هر کس بیا بخوای اگه شروع به کار بکنه 100% 0 تا 100 عشان کمک کنم اگه که کل زمین دارم ان زمین که هی علف به جور عوض این که یه نفر بگیرم هی ان علفو بزنه خراب کنه اما بمویم یه چند تای 10-15 تا گوسفند بینیم اگه نگهداری کنه هم چمنزنی کنه هم الان همه حامله این الان گون بکنن الان چند ماه دیگه یک ماه دیگه همه زایش کنن و اضافه بون همین تا درآمده هم اول چمنزنی کنه هزینه چمنزنی نکنه یعنی نه موتور خیلی الان دینی هیچ نه آقای دوربیندار هرچی عشان بقول همه شرق گیلانن سالی بزن مشک بزن آخر گفتن نتنسن گفتن نتنسد الان به من اجر تور باوردینه کره از اوی حتی عشان جمع کنن آورن همه دل جغوزه جانته
آفرین با شما. هم بوشت ماهی گیری بگیریم میدونم که هم کپور بگیفته هم فتیفک ولی بیکهت میگیفته. بیکهت نریه نه ورزاکولی ریه ورزاکولی اند کپور دنه بیدین جانت اند بیدین علف خاره نه بابا آمورو بابا برابری کنه انا بودی اند جانم لغت زنبین خیر و برکت و خدای آفرین آیا بیدین کایسی آمد تیره عشان فندیری آقا بیدین امان گیلان درون تو هر فصلی ایجور خوراک داریم. ام کنوس بقول امان کنوس بقول تالشن حالا اون فتر انا نگوید فتر اون ریز ریزه نگوید وحشیه. آقا ان خوراک زمستانیه فوق العاده با انرژیه منتها اگر پخته بخو گویا ان چیه که دار جور اسه دار جور پچاخو دار جور جم انا خورد انا دی خب اره ببیشیم آی تلایی خو ام باغ میان ای سری کنوسدار بگشته فکر کنم اصلا همه اصلاح شده نه آی تلایی هم حضور شما جناب آقای حق دوست ان فترانی که دینی خب اشنو من اولین بار از انا غلمه را از هلند بوردم عجب 20 سال قبل 21 سال قبل اگه قلم بزنم یواش یواش زیاده کدم الان هلوش 150 تا 200 تا بنا چکودم پیوندی نیان مگه پیوندی انده پیوند بکودم یعنی اشن پایه چیه پایه؟ بله انا پایه که هن محلیه پایه انا محلیه اشن پایه جنگل فتره بله جنگل فتره اشن الان برسه اینه ده نگاه بکن برسه اینه بخور خیلی خوشمزه ای خوردم داره حدود 200 تا پایه من چی بکدم قلم بکدم یعنی الان بزرگ پیله آوستن و همین الان قابل خوردن زود رس داریم دیر رس داریم خیلی دیر رس داریم حالت زنجیره‌ایه یعنی بله از 2 ماه قبل 1.5 ماه قبل ما فطر رسیده داریم تا الان هنوزم نرسیده داریم الان که 25 آذر بله 25 آذر همچنان هنوز تا 1 ماه دیگه هنوز ما داریم ولی در صورتی که در تمام استان شما بچرخین ده سر دار نه برسه تمام نبود همشین ولی حالت زنجیره‌ای داره که خوشبختانه همه رو درآمدزایی کنه حالا این خاصیت چیه خیلی خاصیت داره ان سرشار از آهن سرشار از ویتامین سرشار از ویتامین سی ای و خیلی چیزان دیگه که بله یک میوه فوق العاده خوشمزه هر کسی یعنی پسند کنه ولی یعنی کال نخورد نه کال نبی دهن سفت کنه بله و بعد انا تنی مثلا آب کنی آب کنوس بخوری در بله آب کنیم همه آب بکنیم هر سال آب کنیم بله بعد فکر کنم تیر زنگ بزنه که کنوس هم میره باره یا ماهی باره یا بغلمان یا سدرمار این چیزی خیلی این چیزی خیلی خوب بیشیم ادامه برنامه باره امر برجای دیگه بالا میشه همه چیزا داریم عشان نیاز به خورد و خوراک هم دارد بیشیم بیدینیم عشان خورد و خوراک ها کاینه عشان چی خورده آقا بیا ای دوربیندار بیا ای تلای ای چی بگو چی عشان چیه عشان خورد و خوراک حضور شما ما تمام صرف تا صد غذای شترمرغ تنها مرکز تنهای شترمرغ استان گیلان ایه نه بابا یعنی کل غذا تو تولید کنی بله تولید کنم هر کس شترمرغ پرورش بده باید عمل جان غذا ببره تا کار بکنه چون تنها مرکز تخصصی مخصوص تولید غذای شترمرغ صرف تا صد یعنی از جوجه 1 روزه تا کشتار و پایان همه چیز ایا نه قاطی هم کنم ایا دستگاه نه ایا غذا سازی دارم ان انبار توشه همه ایا غذا سازی داره شما رو نشون دادم ایا غذا سازی کنم یعنی غذا ساختن داریم و بسته بندی کنم هر کس یکی ممکن بشیم بدونیم غذا چطور چگونه ببیشیم
غذا سازیه یعنی میکسر و آسیاب و درون نشم بهتره چون از لحاظ بهداشتی آره بله میکسر و آسیاب و بالابر و عشان تمام موادان قاطی کنم بعد بسته‌بندی کنم تمام کسانی که خیلی شتر مرغ پرورش بدن این همه جن غذا برون مصرف کنن. تو چی میره بگو از شتر مرغان غذا تو تحریم از چیزا نیست؟ نه خوشبختانه همه تمام کاران داخلی فراهم کنن. نه نیاز فراهم کنن. خیلی خب اگه کسانی زگانی از ای شتر مرغ زرق برن پیلا کنن غم غوشه دانه خوردن این همه شما را بده جان بمیرم جای دیگه هم بین فرق نکنه ما همه غذا فدان جان قربان جان قربان. بیشیم بدونیم ان همون محصولات ایداره مخصوصا از شتر مرغ بدونیم محصولات شتر مرغ چیه ایتینیم حتی با این برای یا نه به خواب عشان کلا محصولات شتر مرغ همه کمربند کیف هر چی ایدینی کلا محصولات شتر مرغ یعنی که اون کفش چی ربطی با شتر مرغ داره پوست شتر مرغ کیف کفش عشان همه محصول شتر مرغ چی چیزی ایسه بره خواب آقا جان عشان همه تمام از پوست شتر مرغ. خب میره بگو عشان تو های تولید کنی یا جای دیگه تولید کنی تو اوری های؟ نه عشان بیشتر تولیدات بیرونه اما بوردیم که یعنی به معنی بودی اینه که از پوست شتر مرغ اتو مسئولانی هم تولید بون ولی ان مسئولات مخصوص شرکت امایه بعد ان تولیدات شرکت امایه که گردگیره عشان ای تولید کنم اشتغال زایی دارم انا همراه تولید کنم بعد عرض به حضور شما عشان دست به احساس صنایع دستی همه شرکت که نقطه کاری بگودین بله عشان چی بکنیم ان تولید امای دنم بعد عرض به حضور شما ام مرغانان درونجا الان میره بگو خالی بکودیم دلر بگودی خالی بگودی بله عشان که باطل بستنده تو جوجه نبستن عشان خالی بکودیم بعد عشان در نیش نرده نطفه نره خالی خب الان میره بگو عشان تولید بگودی مثلا ان کیف چن ایتا اتو کیف حدودا 550 تومان داره. او کفشان چون بیرونه داره؟ کفشان اولوش 500 600 700 400 زنانه نه کیف دستی نه تو اداری نه اما مثلا چند؟ بله ان حدود 1 میلیون تومان 1 میلیون کلن همه هم پوست شتر مرغ ده اصلا مشخصه که جالبه نیه؟ با این بیننده باره خب آی طلایی خسته نباشی خودتی پیرما را ببخش بیامرزه یک همچین تولیدی داری خورد و خوراک مملکت تهیه کنید دست شما در نکنه اما با نوبه خودم از ام برنامه و تمام اهالی که الان ام برنامه کرفان دارد تشکر قدردانی ویژه از خدمت حضرت علی الان امیر بگو بیدنم ان شتر مرغ گوشت چطور نیا چم فروشین که با هن خاصیت ان گوشت چیه ایده بچی از مواد غذایی ان شتر مرغ امیر صحبت بگو ضمن تقدیر تشکر از شما زحمت بکشین به اون تشریف ببردین ممنون از زحمت شما خواهش کنم شتر مرغ ایتا گوشت فوق العاده عالی داره هم از گوشت دام بهتره هم از گوشت طیور بهتره کاری بکنیم که الان گوشت شتر مرغ به راحتی در مرکز استان گیلان دسترسی داره ایتا مرکز پخش داریم در استان گیلان راحت دسترسی داره بهترین گوشت با ارزان ترین قیمت بعد مستقیم از تولید به مصرف یعنی بله از مستقیم از مزرعه شو آیا پخش بله الان اولوش 132 تومن 35 تومن ان دورور خلاص یک روز بالا یک روز پایین ولی ان دورور از گوشت گاو بهتره انا خاصیت فوق العاده عالیه یعنی با آهن بالا با پروتئین عالی و زود سیر کن یعنی زود سری پس زود هضم چند نفر اشتغال ایجاد همین الان 10 نفر اشتغال داریم که همه تنی مشغول کار بودن داریم و غیر مستقیما نزدیک 135 نفر الان شتر مرغداری دارن اما عشان ساپورت کنیم عشان تقریبا جزء از خانواده ان مجموعه پرورش شتر مرغ جان بمیرم بسیار ممنون میشه ادامه برنامه بلند آقا وقتی که آدم ان خط ایو پرسر تالش گیسوم اره
دینی داران جورجا حتی گلیم ولاخسی هن سر تاون سر مادن گلیم بافی دیوره hani visi ama tahaya ki devim bugün peşin bilir hani merkez kayını da kaftim bu ite karga ve gelin bafi bidim tamam mahsulatı gelimi hamman ağa aydır az arayışa namaşkadır göder hariç namaşkadır mı cevane ve ağa bikari çi ki ve bikari niye barine adamane mivorca maşına karfada ama ki ve kuçe zre himmet xebere bayine mivorca mı dünya kardır mı muta kar nugunu der zakan hadi balamize on gofti. آقا سلام علیکم جان بمیرم اول چطوری جان آقا خسته نباشی احسن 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 اول ترا معرفی بگم بعد تمام دول دنیا آدمان ترا بشناسد بعد بگو چی تولید کنی. من کیوان تومارزاده هستم مدیر این تولیدی که 25 سال داریم همین کار انجام میدیم کلا با برادرای خودم خانوادگی کلا کارمون صنایع دستیه گیریم کیفای سنتی رو کلا اینجا تولید میکنیم و عرضه میکنیم به مردم. زنده باشی ببینیم ببینیم گواره احسن خب بیا ببینیم گواره ای چه جور میره بگو چند نفر خانوادگی کار کنی چقدر از بیرون آدم آوری ای کار کنه اشتغال زایی از میره بگو توضیح بده امیر این کارگاه 6 نفر کار میکنه ولی گیلیم و جاجیمایی که برام میبافن کلا جمع 35 نفر کار میکنیم تو کارگاه. خسته نباشید خسته نباشید. خب از 0 تا 100 همه کاران های اتفاق دیگه بده. اونا نمونه کارهایی هست که آویزون کردیم برای کیفا گیلیم من نمونه کارها پشت دارم که میتونم بهتون نشون بدم. خب بیشیم گواره قربان. بیا که آید دوربیندار بیا بیدیم از چی تولید بگو دیواره انی کارگاه کوئی نه اینا که تو خونه درست میکنن خانمایی که تو خونه بافت میکنن این همه بافته یعنی گلیما کلا بافت خونه. احسن احسن ان رنگان آدم دینه تی رنگای گلیم و اشنه که دینه میکنه که جوری الهام گرفته از طبیعت هم منطقه از طبیعت بعد کار نقوششون همه از کار ذهنشونه که برآورده از ذهن اصلا نقشه خاصی نداره یعنی نقشه همه دلیه برآورده از ذهن خودشونه که از قدیم الایام مونده و به همون صورت بافت میشه. یعنی شما دیگه الگوی خاصی ندارید؟ الگوی خاصی نداریم که همون نقوش هستش ما طبق همون اسم داریم مونده از زمان قدیم مونده. حالا اشن نامانه بگو ان نقوشان ترین نام زمان مثلا گلدان داریم نقشه سماور داریم نقشه گل داریم نقشه همه جور نقشه داریم. خب حالا این کارن ای کدن داری آدمانی ای آموزش بدونید که بعد خوشن کارگاه بازا کنه. بعد ما یه کاری داریم که اون کسایی که بیکارن از طریق کمیته امداد به ما معرفی میکنن ما اینجا آموزش میدیم بهشون یه سری کیفایی هستن که میرن تو خونه برای ما بیافن ما برش میدیم تو خونه برای ما تکمیل میکنن میارن. بیایید والا مستر اشند محصولی که ای تولید به این سری که خودشون ای تولید کنند ام بماند یه سری ام مواد اولیه فدید زکانه که بشید خانه درون مثلا این سری خانومن که بالاخره تو اوقات و فراغتشون اشن اویه بوافن اشن دستکافسکان فدید یه یه چرخ حیاتی دید وقت خونه خودشون داشت کلا چرخ حیاتی که ان اون گلیمانه چی اون گلیما رو ما بهشون نخ میدیم دار خودشون دارن خودشون میبافن برای ما میارن اندازه‌های مختلف داره 50 در 1 50 در 2 1 در 2 کل قیمت نظامی رو بگو چطوری قیمتاش از 50 شروع میشه تا 650 700 آیا با فروشگاه فرق نمیکنه که اینجا فروش نفرمه سلامت خیلی خوب میشه ادامه برنامه بلند آقا بلا میستر امانی که دقیقیم ان روستان دونشیم برنامه ایلجار از زب کلیم تمام ملت مرگب زنیم هر توانمندی که ان روستا دورنی همدنه گیریم آوریم شما دینیم این سری روستاییان امر پیغام بدنه که آقا ایسی بیامت رو بیدینه اما خانه جا تنهاییم ایسی بیامت سر بزن اما گرفتاریم بودیم چیزو گتر دوست داریمه بیه امانم انجام وظیفه بگودیم ان آقا زنگ بزی ان اجیان رو من بیمرم امانه اهلی جانی رو بیبرم بالا می اخب آقا پیغام بده که حق دوست بیا خود را کار دارم خواهیم تیر رنگ بیدنم
گرم ببینم درم ای حق یا اول دوست خلاص چه قربان بشو مشتی برن که فرم پندره مده چینجه خدای خمتر مو بگویم تو خوب هستی جان ببینم بلم مبارک بو خمره زنده باشی دوست بکودی من پیرمرد سرافراز بکودی شما همین خیر برکت همین تاج سرید همین نور چشمی بلند چه جناب قربان مو بشم جناب حق دوست من پیرمرد 81 سال سن دارم هفتم طفل دارم خدا تیر بداره ایدن حسین بو شرکت جلسه بو ایتا خارج جلسه 5 تا هر 6 تا هر اسه اتفاقا ما هست دکنه پشت نفس کرد کشم منم حتی بدن تی برر تو نمی برر هیچ فرق نکنه تو قدم لخت بکنی با من پیرمرد سرافراز بکنی انجام وظیفه بگودیم باید خیلی زودتر از زن با هم بریم من شیبرم تر دیدم من هر شب تر دیدم علی چون نگاه کنم پنداری فیلم پندره من هر شب تر نگاه بگو چی کنی تی کار چیه من کار هیچ علی دیگه پیره باشه باز نشستگی دارم یک کم پول زیر فکرم حقوق زیر داری کم پیش درم میرم مره هست پولم کنه زکان بره تنهایی من زکان اگه من سنزه مثلا بمرده هم 37 سال میخوانم فوت بگوده حق دوست چون ایدن فیلم بازی بگودی شگوفه مره اینه خادم آیا بگودی من یاد دیگه که خواهیم اونم من ترم بخانم خوب بخانم تو خوب چراغ روشناییه و کی بنا بابا مرد که آشناییه و کی بنا بابا چراغ روشناییه گوش نخون گوش نخون جدای کی بنا بابا خدا دادی بیدامد خدا دادی ضایعات کارتونی که در سطح شهر در سطح مملکت عمان به وجود آیه بعد از مصرف مردم اما اون ضایعات اوریم در کارخانه در یک قسمت که به عنوان بارانداز کارخانه دپو کنیم کارتون وقتی وارد کنیم به اون با آب حل کنه و انا به صورت خمیر اولیه وارد حوض اول عمل کنه اگه شما همکاران نشان بده ایه فراوری ثانویه یعنی فراوری اصلیش ایه انجام به حوض دوم حوض دوم اون خمیر از دور ایه پمپی که خدمت شما عرض بگودم توسط اون پمپ ایه از ایه مثل چشمه گل کنه به عبارت به زبان گل کنه وارد ان توریبه 12 تا سیلندر ماشین شماره 1 ام ماشین شماره 2 ایه پارا بود نه اون اشکال نداره اون در روند کار اجازه او از اون پارا بود دیگه انا سوال کنه اورد ایه و رول کنه ان رسکای رول کنه اما انا محصول نهایی رول واسه آماده ارائه به بازاره ان الان رول ان چیزی است که اون کارتونی که شما بیرون میدین ضایعات الان خمیر کاغذه انا کارتون چگونه جنه انا به عنوان خوراک اولیه برد اوه تبدیل کند به کاغذ کارتون برای صنایع بسته‌بندی این خوراک اولیه تمیز شده شه خب کرونا مواظب ببید همه فضای مجازی فراموش نکنید بلندستر حتما اونا فندیدن برنامه بدینید تا هفته دیگر ایلجار دیگر خدا شما پشت پناه بوا یا علی مدد عزیزان به نام خدا. سلام به دخترها